أرست زينة أب كتما شرندا سلاسي كابز تتحزل لعلي 7 كيلومتر من قد اسفلت لعلي 4 كيلومتر تزازيمو قالوا تمهب كم زجمرة تقريزو بمخنيات حصرة بجتن مريتن طلبات حرستاي كمالئ كم زيك على انستيتوت مرمر حرشات تግራይ فليتو كاب زيناتات وصاي دحري سممع تخسي دوم مبال اسرائيلن ايرانن زترايو كلت عبيت متخخابات سقات مفتارهم تغليصو سلام متعنا هبلنا زخبركم متخاتلتي تلفزيون تግራይ الساعه زحزنا يوم على تو زيناتات انه حزنا غريبنا زيناتات الساعه بمراح انا تخلت خفله بملكت قنقوا لمصح حغوس مسمل اسوميا ستوديو تلفزيون تግራይ بمخانينا حبرناكم صنحت كنغبر كسام وداتام سنه صنحكم كتكاتلوا بخبره عديمه ناب حصرت زيناتات زعلت كقرب لكم حبرنا نكتاتل سلام متعنا هبلي كمي صنحكم خبركم تملكتنا الساعات زحارنا يوم حصرت زيناتات نابخم كنبلينا مسانا صنحو أب كتم أخصوم استسرحوا صراحة لمعات هتأجم محبرسة بزفتحون جمارو لمعات أنفتون كم زخونو بيت مخرج كتم أخصوم الرقاقيتو رابع زبن مبل 4 كلتن سرع قبائي وزكايدة بيت مخري أفتح كتم أسترك زرق زتسرحوا صراحة من قد تأثر من صاف تقرب أمني صراحة تفاسس من قد اسفلت بين توتاتن قالوت مسرة المعاتن أجمعات حبرة سبز فتحوا كم زخونو جيمو له اتم صراحتين كلن تابعات زم أخل بمخانم عقبت محبرسة بزرقاقص هم زخونة اتم أبالات بيت مخرج قليصم أفتح كتم حربنياتن قدات أكل محجاز جبر من قصقاس تحط كم زخونة نقص على دقف كجبر لهم كم زجبانة بيت مخرج حساسي بيبل تصاب مسارحتنا في الساعة مزجبة أبزبنا مهرتي كل تشحن 10 شمونتن لعل 14 هكتار مريت باستفل عليه عينة زراعتي نمشفان مدلوات كم استجمرة زفر قطبات ورد حوزين أفليتو زاقيد لعل 6 كونتال زمناو دقعن 400 كونتال مرص زرق سرناين نحر الصوت كم زتعدل زحبرو مكتل حلافن أتحوار كيد سرح قلقالوت إكستنشنن ورد حوزين آيته ولد جبريل أبرها أبقرب التواتات حرشة زلت أجنب أتصالنت كفتح تصويعهم مفريينت حرشة زمن مهرت خلتشحن 10 شمونتن ورد حوزين نمدنفاع حارستوت كلهم عينة باكيجات حرشة نمتكبر تلمي تتحيزو من قصقاس كم استجمرز قالصوتهم حلافي بزراعة أزمران تصديان عود كم زخونا فليتهم ركب حزبي ورد حوزين كم زتصبصبو أو كبابي زلو قحاف بزي مقلايو أبطعن صقم يفتر كم زلو نبرت ختم عدقرات قليصهم قبرت سناين ساب حافتن بزقبر ودقف 4 محبرات توديبهم قحاف كاليو 5 صنحوز قلصو أتحاواري كيد سرح حملواي لمعاتن صبقا كتم عدقرات أيتا تولد بينا كاور حلقات جميرو قناب سنك حزرات ندادي بزقبا كل عال كم زي كالا بريهم أفتا ختم زقب در قحاف نملعال ندادي قدم خالوت بروجكتات ندادي كم زمدبز قلصو مكتل كنتبا كتما عدقرات آيتا ولداي قبريوت محبرسبتا ختما استأكب قحاف فقودو قدناتات كام مدرواي كأوطابات حساسيبهم كم تبطب قدايات كومونيكيشن كتما عدقرات تكال جبار سناي لايفليهود مس بيرو حرشان هافت تفترون كل التجراي بمتحببار أبتحت من نوابرون زنبرو 75 تندق نستيا حاويسو نخلتا ميتي حارستوت ورداق ولا تنبين موترات مسنو حاجزو نستقبر لهم حاجز زمسجنو تتأكمت حارستوت كابتت أوارنت وصيهم عرسهم بمخال من نوابرهم نمحياش كم صرح قليزهم أتحبار كيد سرح قلقالوت إكستنشن ورداق ولا تنبين أيتا مسرت قبرة بالعلي 8 مليون برزت عدقا موترات نخلتا ميتي أفتحت بركي من نوابرون زنبرو حارستوت كم زتخفافلة تتأكمت دمان أبرو حاكو علوم يقبا إلهم بيرو قدايات كومونيكيشن تجراي كم تصبصبو كاب 3 ساعات مشت ندحر كسرحو استفليو أشكر كرتي باجاج كاب 10 شوعته
ክሳብ 30 ሰነ 2017 ዓመተ ምህረት ኣብ እሙን ትራንስፖርት ከምዝገቡ ቤት ጽሕፈት ምምሕዳር መጓዓዝያ ከተማ መቐለ ኣፍሊጡ እቲ ቤት ጽሕፈት ንሰዋና አሽከርከርቲ ባጃጅ ኣብ ዘመሓላለፎ መልእኽቲ ድሕሪ 3 ሰዓት ምሸት ድሕንነት ተሳፈርቲ ኣብ ጸገምን ስግኣትን ጸጥታ የኣቱ ምህላዎም ዝገለጸ ኮይኑ ቤት ጽሕፈት መጓዓዝያን ጸጥታን ከተማ መቐለ ምስ ሓላፍነቱ ዝተወሰነ ውልቀ ማሕበር እሙን ትራንስፖርት ብምትሕባር መፍትሒ ከም ዘቐመጠ ኣፍሊጡሎ ሕብረተሰብ ጸጥታን ድሕንነቱን ውሕስ ኮይኑ ግልጋሎት መጓዓዝያ ንኽረክብ ሓድሽ ምህዞ ኣፕሊኬሽን ከም ዝተዳለወ ዝገለጸ ቤት ጽሕፈት ምምሕዳርን መጓዓዝያን ከተማ መቐለ ድሕሪ 3 ሰዓት ምሸት ክሰርሑ ንዝደልዩ ሰብ ባጃጅ እቲ ቤት ጽሕፈት ብዘውፅኦ ሕግን መምርሕን መሰረት ተመዝጊቦም ሕጋዊ መለለይ ካርድ ክወስዱ ከም ዝግባእ ገሊጹ እቲ መምርሒ ካብ 11 ሓምለ 2017 ዓ.ም ጀሚሩ ናብ ተግባር ከም ዝኣቱ ዘፍለጠ ቤት ጽሕፈት ምምሕዳርን መጓዓዝያን ከተማ መቐለ ካብ 17 ክሳብ 30 ሰነ 2017 ዓ.ም መለለይ ካርድ ዘይሓዘት ባጃጅ ድሕሪ 3 ሰዓት ምሸት ክትንቀሳቐስ ከም ዘይትኽእል ኣፍሊጡሎ ትካል ብርሃን ዓለም ጸገም ራእይ ንዘለዎም 488 ተማሃሮ ቀዳማይ ብርኪ ቤት ትምህርቲ ሓገዝ መነጽር ሂቡ ተጠቀምቲ ተሓገዝ ዝኾኑ ተማሃሮውን ብዝግባእ ክጥቀሙሉ ሓላፊ ቢሮ ትምህርቲ ትግራይ ዶክተር ኪሮስ ጉዕሽ ተዛሪቦም ክሳብ ሕዚ ኣብ 38,000 ተማሃሮ ምርመራ ከም ዝተኻየደን እቶም 2,000 ተማሃሮ ጸገም ራእይ ከም ዝተረኸቦምን ዝገለጹ ተወካሊ ቢሮ ጥዕና ኣይተ ሚካኤል ሓጎስ ብቐጻልነት ኣብ 30 ኣብያተ ትምህርቲ ንዝርከቡ 40,000 ተማሃሮ ምጽራይ ምርመራ ዓይኒ ከም ዝግበር ኣብሪሆም ዳይሬክተር ትካር ላይት ፎር ዘ ወርልድ ኢትዮጵያ ሳዲቅ ሓሰን ብወገኖም ትካሎም ኣብ ትግራይ ብዙሓት ዕዮታት ከም ዘለዎን ኣብ ካልኦት ክልላት ካብ ዝተሰርሑ ፕሮጀክትታት ኣብ ትግራይ ውጽኢታዊ ስራሕ ተመዝጊቡ ከም ዘሎ ገሊጾም ይብል ጸብጻብ መሳርሕትና መለስ ዓለማት ነሰዓት እዚ ዝሓረናዮም ዜናታት ዛዚምና ልዋም ገብረ ኪዳን ምሳኹም ጸኒሐ ናብ ዝርዝር ዜና ክመልሰኩም حصرتي زيناتات تخطاتيلنا تملسنا زخبركم تملكتنا حزي دما بزرزرنا بنريم زعباتات كنسجر ኣብ ከተማ ሽረንዳ ስላሴ ካብ ዝተተሓዘ ልዕሊ 7 ኪሎሜትር መንገዲ ኣስፋልት ልዕሊ 4 ኪሎሜትር ተዛዚሙ ገልጋሎት መሃብ ከም ዝጀመረ መምሕዳር እቲ ከተማ ገሊጹ ኢየሩሳሌም ገብረመድን ተወሳኺ ኣሎ ኣብ ከተማ ሽረንዳ ስላሴ ብልዕሊ 1 ቢልዮን ብር ወጻኢ ይሰላሰሉ ካብ ዘለው ስራሕቲ ልምዓት ሓደ ካብ ቀለቤት 04 ሓውሱ ክሳብ ቤት ህንጻ ዝወስድ መንገዲ ኣስፋልት ኢና ንርከብ እዚ መንገዲ እዚ ድማ ህንጻቱ ብዘይ ምስላጡ ነበርቲ ብፍላይ ድማ ነጋዶ ስራሕቲ ንግዶም ንምንቅስቓስ ይጽገሙ ከም ዝነበሩ እዮም ነበርትን ነጋዶን ገሊጾምልና ዘለው وحجات وزي خباب بانك ما يكب زناب كعراقة هزبي وزح زنقاسا له دمو بطعم ጭቃና አስጠልን ነይሩ بخرمت ጭቃ بحاجه ጊዜها حمد አወራ መስራሕና ተጻባዩ ዋልካ ስለዝኾነ بطعم وعد ነይሩ እንደገና ፕላስ እንደገና ናውዚ ማይውን ያጥና ይሪ ለተጠቃማ ይሁን ለተነጋዳ ዘይምቹ ናይ ንግዲ ቦታ ይነሩ ተበልካ ዝተጋነነ ይኮናል ነዚ መሰረት ተገይሩ ኦረዲ ሕዚ ተፈጢሩ ዝንሄ ዋላ ካብ ተፋሰሱ ጀሚሩ ተፋሰስ ባዕሉ ተስተኻኺሉ ዝተሰርሐ ብፕላን ዝተሰርሐ ስለ ዘይነበረ ናይ ከተማ ማይ ናነፀ ናብ ዕዳጋ እዩ ዝኣቱ ነይሩ ንሱ ዝወለደ እውን እዩ ዕዳጋ ምቹው ይነበረ ኣብ ከተማ ሽረንዳ ስላሴ ኣብ 2017 ዓመተ ምህረት ካብ ዝተተሓዙ ትልምታት ምስፋሕ መሰረተ ልምዓት መንገዲ ኣስፋልት እንትኸውን ንክህነፅ ተታሒዙ ካብ ዝነበረ 7 ኪሎ ሜትሮ መንገዲ ኣስፋልት እቲ 4 ኪሎ ሜትሮ ተዛዚሙ ግልጋሎት ይህብ ከም ዘሎ ኣብ ቤት ማዘጋጃታ ከተማ ኣተሓባባሪ መሰረተ ልምዓት ኣይተጸጋይ ታደሰ ይገልጹ ሓደ ካብ እንዳ ሚካኤል እስካብ 7 ካሬ ዝወስድ ኮይኑ ህንጸቱ ኣብ 2016 ዓመተ ምህረት ዝተጀመረ ኮይኑ ኣብ ዝሕጂ እዋን ያው 2.65 ኪሎ ሜትር ዝተሰርሐ በስፋልት ደረጃ እዩ እቲ ካልኣይ ከዓ ናይ ሃፍቶም ጎደና እዩ እሱውን ካብ ሃፍቶም ኣዳራሽ እስካብ እንዳይርጋ ሃፍቱ ሸል ዝሽፍን ኮይኑ 1.14 ኪሎ ሜትር ሽፋን ኣለዎ ማለት እዩ ካብኡ ሳልሳይ ያው ናይ ቀለበት መንገዲ እዩ ቀለበት መንገዲ ከዓ ያው 1.4 ኪሎ ሜትር ዝሽፍን ኮይኑ እዚኦም ክልቲኦም
بدرجة أسفلت توديه. اتزرف دما كساب سنة 3217 عام تمر التساريح كزازم تلم كم زلو زحبرو أي تتسقاي كابلستون لعلي 7 كيلومتر شفان تسقنا ترافيك مبرهتون أبا كيدم ززام يركب لهم. كابلستون كاب 7 كيلومتر شفان زلوه أبز عمت زيت تحيزو زاقيد سرحو تزازمو نتقلقلتون ياو كفت خوينو تودي اللو مالتي. ممر قعش والد جابريل أبو أمبر كوميتي مسارة المعات كتما شرين داس اللاسي يوم عبدا كتما يسالت أزرلو مسارة المعات من قد اسبالت بتصادف هزبن من محدارن يسرحو كم زرلو دما هي قلتم كاب وردا جميرنا حساب تحتي مندر كوميتي وغيرنا كاب هزبي 300 مليون قرشي كاب منقستي لعل 800 مليون غيرنا بحاجة نتبي حاجة بليون بجت حدنا لا تنقصنا حساب حجي 4.9 وينما 5 كيلومتر سرحنا لنا اللي سرحنا يسرح عفت هزبي تصبق من قصاص غيره حجي وفيتا رخيبو تهزبي مستمم محدار حي خرادا قدم محدار يسرح لنا نزبها زنبره تريفو هزبن من محدارن اجنا غوانت خوينو ام من قصاص يركب زي من قد زي هنصاتو تزازيمو دما افت حبرسب اب محبراوي قطباو من قصاص زل على ربحه كم صتوهايل دما تصبيت يغبرالو بسنكي حصرت بجتن مريتن طلبات حارستاي كمالئ كم زي كاله انستيتيوت مرمر حرشا تግራይ فليتم زي استغلص انستيتيوت مرمر حرشا تግራይ مس 11 ማእከላት መጽናዕቲ ኣብ ዙርያ ፈጻጽማ 2017 ዓመተ ምህረትን ቀጻልት المسرحትን ኣብ ዘካይዶ ገምጋማዊ ስልጠና እዩ ንሳ ተስፋይ ተኸታተላቱላ ከም ሰዑድ ማቀረብ ዋና ዳይሬክተር ኢንስቲትዩት ምርምር ሕርሻ ትግራይ ዶክተር ገብረ አምላክ በዛብህ እቲ ኢንስቲትዩት ንምርምርን ምብዛሕን ስራሕቲ ብስፍሓት ንከይሰርሕ ኣብ ኩለን ማእከላት ምርምር ሕጽረት መሬት ከም ዘለዎ ሓቢሮም ሰዋፍትን ይሆና ሓረስቶትን ይሆና ማሕበራት ውን ኣለውና ስለዚህ ምስኦም ጽቡቅ ከይና ኢና ንሰርሕ ናይ ኣቅርቦት እዩ ትችግር ዘሎ ኸባና ከም ምርምር ከም ቶም ካልኦት ክልላት እኩል ዝኾን መሬት ይሃሉና ቶም ባዕልና ውፃናዮም ቴክኖሎጂ ኣባዚሕና እንቶም ካልኦት መዳርግቲ ሃገራት ኣምሃብ ንሽተይ ሕጽረት መሬት ስለዘለና ይንበር ናይ በጀት ሕጽረት እውን ስለዘጋጥም ይንበር ኣብ ተቀባልነቶምን ኣብቲ ናይ ሕብረተሰብ ዲማንድን ብጣዕሚ ጽቡቅ እዩ እቲ ኢንስቲትዩት ኣብ ዝዛዘም ዘሎ በጀት ዓመት ብርክት ዝበሉ ምሩጻት ዓሌታት ዝራእቲ ብምርምርን መጽናዕትን ሓረስቶት ከም ዘሰጋገረ ገሊጾም ብሃገር ደረጃ ብዙሕ ዝበሉ ዓሌታት ለቂቕና ኢና ኣብዚ ችግርና ኣለና እውን ቅድሚ ሰሙን እውን 3 ዓሌታት ናይ ሃፍቲ እንስሳ ቀለብ ለቂቕና ኢና ብሃገር ደረጃ ማለት እዚ ክሕሰብ ዘይኽእል ይገሪምዎም እቶም ማእኸል ዓዲ ኣብዚ ጦርነት እናሃለዎም ከመይ ጌርኩም ሰሪሕኩም ፈራይት ምልቃቅ ቀሊል ስለዘይኮነ ዓሌታት ምልቃቅ ቀሊል ስለዘይኮነ ካብ ዝተፈላለዩ ማእኸላት ምርምር ዝመጹ ተሳተፍቲ ብወገኖም ዘለዎም ፀገም ብምጽዋር ሓረስታይ ተጠቃሚ ኣብ ምግባር ይሰርሑ ከም ዘለዉ ይገልጹ በዋናነት ነቲ ግዜ ዝምጥን ሓደ ኣብ ቴክኖሎጂ ንሓረስቶት ኣብ መቕራብ ብንእሽተን ወፃ ጌርካስ ሓረስታይ ተጠቃሚ ምግባር ካልኣይ ኣብ ስልጠና ሳልሳይውን ቶም ዘለው ቴክኖሎጂ ኣላሚድካ ምርምር ምክያድ እዮም ስለዚ ኣብ ዘን ሰለስተ ነገራት ዚኣተን ኣበርቲዕና ንሰርሕ ዘለና በተለይ ኣብ ናይ ትራክተር ኣብ ዞና ሕርሻ ምትእትታው ኣብ ናይ መስመር መዝርኢ ኣብ ናይ መዕፀዲ ወይም ደሞ ሃርቨስተር ንብሎም ከምኡውን ኣብ ትረሽንግ ወይም ደሞ መዝወጢ ንብሎም ብርክት ዝበሉ ቴክኖሎጂታት ናይ ምልማድን ናይ ምፍላጥን ስራሕታት ተካይድ እዩ ኢንስቲትዩት ምርምር ሕርሻ ትግራይ ካብ ባንክ ዓለም ዝረኸቦ ንልምዓት መስኖ ዝውዕል ለ265 ሚልዮን ብር ብሰኣን መተግበር መሬት ኣብ ስራሕ ከም ዘይውዓለ ኣብቲ መድረኽ ተገሊጹ نمسواتي زي حتة ولدو لمعات نمفتار بهراو مرددان مخكرن كم زدلي بريزيدنت تادس ورده عبك أنا زخر سوات ملقت محلاليفهم هلونا من النتن كبرن تجراي نمقصال ولدو تات زخفل ومسواتي مسارة وحتو تاتن ربحاتات تجراي بمملاس كرجاجت كم زجباون عبك أنا سماعات ميزان حزوز نبرز عوايو نزمل كتو هفتم جبرها نس زوادو تنتانا زينالو كم سعود ما قربي حبرنا نكتاتل
ብተፈጥራዊ አቀማምጣ ንጂኦፖለቲካዊ ጎንፂ ተቐላዒ ዝኾነት ትግራይ በብመዋእሉ አንጻራን ዝተላዕሉ ግዳማውን ውሽጣውን ሓይልታት መስዋዕቲ ወለዶታት እናኸፈለት ዝመፀት ምዃና ታሪክ ትማለኖምን ዘረጋግጾ ሓቂ እዩ ነቲ ናይ ዕጥቂ ቃልሲ ጥራሕ ማለትና ከም ዘይኮነ ግልጽ ክኸውን ኣሎ ትግራይ እቲ ጂኦግራፊክ አቀማምጣና እውን እቲ ጂኦፖለቲክስ እውን ሓደ እቲ ናይ ዕጥቃዊ ቃልሲ ካብ ቀዳማይ ወያነ ጀሚሩ ክሻዕ ካልኣይ ወያነ ቅድሚኦም ዝነበሩ እውን ንመንነት ዝግበሩ ኣናእሽተይ ሕቶታት ኣይነበሩን ወይ ቃልስታት ኣይነበሩን ማለት ኣይኮነ እዚ በብምዕራፍ ታሪኹ ዝተኸፈለ መስዋዕቲ ምንቲ ህልውና መንነትን ክብርን ቀጻሊ ወለዶ ትግራይ ዝተበጀወ ዘለኣለም ዝዝከር ድሙቕ ታሪክ ተጋር ምዃኑ ድማ ብዙሓት ይገልጽዎ ካብ ወለዶ ናብ ወለዶ ናይ መስዋዕቲ ወለዶ ክኸውን እናተገደድና ዝኸድናሉ ምኽንያት ኣብ መሰረታዊ መሰላትና ክጠሓሱ أحلفنا كدهوم زي مثل مساراتنا كبرتاتنا نمحلاو إنا كم ولدتاتنا تقابلنا نسينا زلنا بحقن حطوتاتن حزب تግራይ ንምምላስ ማሕበረሰብ ንምቕጻል መስዋዕት ዝኸፈሉ ሰባት እዮም ዝዝከሩ ዘለዉ بملأ هزبي ناتخبر زلو لعبي مخنياتاي نملأ هزب مسوات سلا زخفلو نحد مربع وين حد حدمو يكون المسوات خفيله نتعاوي ناي تግራይ دراش نتعاوي ناي تግራይ ማሕበረሰብ خفلو سلا ዝኾነ مقصال هلونا محلاو كبرن العلاونتن تግራይ أب انقدعو زعرف ولد الزبنون كما ولدتات مالي مسوات خفيليوم سالاز تخفل مسواتي بوعل بريتراز تختما أنصراو سلام انت ترخبكم هزون جن مملاس تمزابل تحويسو بزحت حتوتات أب زيت ملسو الأوان تركب وصيت مسواتي ولدتات زخونات تግራይ نتي أغلنا زي تكبر مسوعة يا أغلنا بحمام بتميت بصحي نموت لنا ملسنا بسلام أو من قدي من تجزأت وحدنا تجراي لم تسويهم اتمسوعتهم سكاب حزي فرق كيف رأي حزننا لو تمازابت سلوت فلتو ويلي خون كل ما يسمعك هلو ጸገም ትግራይ ኣብ ከምዚ ኩነታት ኣብ ዘለወሉን ዕላማ እቶም እናተዘከሩ ዝነብሩ ወለዶታት ተማለኖምን ኣብ ዘይተፈጸመሉን ሓድነት ተጋሩን ፖለቲካዊ ዓቕሚ መሪሕነትን ልዕሊ ዝኾነ እዋን ኣገዳሲ ምዃኑ ኣብ ዝተፈላለዩ ኣጋጣሚታት ይግለጽ ሓድነትና ዝፈላሊ ነገር ክነውግድ ብዝኾነ ምኽንያት ከዓ መሓዝትናን ብፆትናን ካባና ፍልይ ዝበሉ ኩለይ ከሸኮልና ከይፀረፍናዮ ካሊእ ሹም ከይሃብናዮ نوع حواتنا لنا كنمكر كاب عقم اللعب تقوين خاء تجري هفتام يا بزحات وبوتات اللوة بزحات شماغل اللوة لبا ما تلومو لا أخونا حزا أنتو قول حزنا غرينا بيزاخو مستخات أنتم عراري خاز ولا حنا ينبلع إتا تجري جن لا قريب تمسينا ندلي بزح مسوات النبتخافي للرسل الخونة مالتي إن خاز حنا ندلي إتا مرارحة عبيت عدي دياسكورا تግራይ كلكم بحد خوينكم تنغاغركم لافتا مقرت تግራይ نمصينا ندلي خزي اما خنا مفللاي اندلي بسرو ابز اوان تمزابلتي نا بمربتهم يملسو زبل صاوعيت مرح وراي حتى هلونا خوينو يسمعلهم ابز غداي ملكيتو اب قربا اوان مبره زهبه غزاو ممحدار تግራይ ربحات تግራይ بسلام منقد نمرغاص كسرحيو كبرن لعلاونتن تግራይ توريرو ايترفن مبالو يذكر كلهم بيراو ربحات تግራይ بسلام منقد نمرغاص كل عينت صعري كغبر ينتنبل بسلاماو منقد انت زي تفرحو كبرن لولاونتن تግራይ تدفيرون توريرون كترفيو ማለት كم زي كونه تفلط يغبا شدشته أريان متكلاو قوامن حزب تግራይ مس كلهم ናይ ቀረባን ርሑቕን ህዝብታት بسلامن لمعاتن تزاميدون تأساسيرون منبار ስለዝኾነ እዚ ባህግን ምርግጋጽ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ግቡእ ጻዕሪ ክገብር እዩ ዘለኣለማዊ መስዋዕቲ ዝተኸፈለላ ትግራይ ዘላቒ ሰላምን ልምዓትን ከም ዝግባእ ልዕሊ ዝኾነ ዋጋ ስዋኣት ብመስዋዕቲ ዘረጋገጽዎ ሓቂ እንትኸውን እዚ ግሁድ ምግባር ድማ ኩሉ ትግራዋይ ሰሚሩ ክመኽረሉ ይግባእ መዓዝ እዩ እቲ ናይ ብሓቂ ናይ ልምዓት ወለዶ ዝፍጠር ከመይ ጌርና እዩ ብጠቕላላ ናብ ዘይደቐስነና ብጠቕላላ ናብ ከቢድ ሓደጋ ዘየእትወና شجر لا يكون هذا شجر كي آتنا كنفتح نخل كنبر نخل زبلو تقرأي حزب تقرأي كما خرجوا
ዝግባእ እዩ ናብ ዜና ውፃንትን ሰገረ ኣብ መንጎ እስራኤልን ኢራንን 12 መዓልትታት ክካየድ ዝጸንሐ ኩናት ደው ምባሉ ስዒቡ ፓርላማ ኢራን ምስ ዓለም ለኸ አቶሚክ ኢነርጂ ዝነበሮ ርክብ ንምብታኽ ኣዋጅ ዘጽደቀ ኮይኑ ብቻይና ዝምራሕ ምትሕባር ሻንጋይን ብኣሜሪካ ዝምራሕ ቃል ኪዳን ሰሜን አትላንቲክን ዘካየድዎ ተጻራሪ ዋዕላታት ዓለም ዳግም ኣብ ክልተ ዋልታታት ከይኽፈል ስጋት ከም ዝፈጠረ ሮይተርስ ጸብጺቡ ገብረ እግዚአብሔር ኃይሉ ዘዋደዱ ጸብጻበሎ ኢየሩሳሌም ገብረመድን ከም ስዑብ ተቕርበ The cap was forcibly removed by the first weapon, and the main shaft was uncovered. ወታደራዊ ሓለፍትን ወታደራዊ ዕላማታት ኢራንን ንምዕናው ብእስራኤል ዝተጀመረ ኩናት እስራኤልን ኢራንን 12 መዓልትታት ድሕሪ ዝተኻየደ ኣዕናዊ ድብዳባትን ምጉሃርን ሰላማዊ መዕለብን ክግበረሉ ብትራምፕ ዝቐረበ ጻውዒት ውጽኢታዊ ኮይነሎም ካብ ኢራን ዝውንጨፉ ዝተፈላለዩ ስያመታት ዝተዋሃቦም ሚሳይላትን ኣብ ልዕሊ ወታደራዊ ናውጣታት ኢራን ብዘነጻጽሩ ድብዳባት ሓይሊ ኣየር እስራኤልን ተጨናኒቑ ዝቐነየ ሰማያት ዮርዳኖስ ሶርያን ኢራቅን ንግዚኡ ተኸቢሩ ብዘሎ ተኽስዶ مبال وسن عرفت كرخبو مجمارهم أجانس فرانس بريس يملاخت إسرائيل ببريزيدنت ترامب نزقربت أو عيتوخصدوم مبال وانتاوي قبر ملسي بمهابام أب إيران زنبرة وفري بعوات بمززام داق مهنتات زعانو تكالات مجمارة زقالت أتنتخون أب وتهدروا علاماتات أبياتات نيكولارن كبيد مهزيتي كمزبت حا زنقر إيران بقديام كساب حزي مس عالم لخت تكالات أتوميك إنرجي زنبرة ركبن مقرأ زخل أواج ببارلاما متدقى كالي وطري مفتارو تقليتهم إسرائيل إيران بمونغنينت كواتار سممعنت تخصدوم مبال مبصحن سعيبهم نفلم أوان نهزبهم ملغتعاوت زم حلالفو منفساو مراحي إيران آيات الله علي خامنئي إيران كتفو نزمتو سيت أونتي أحفرنا يوم قبل مزرابهم نتسممعنت كيقودو سقات فتيرلهم Our advancements in science, our advancements in technology, our defensive capabilities بسيت أونتي عنو كم زلو زنقرلو عقمتات نيكولارنان وديت يورانيمن بإيرانويان تسرحيهم اتقودات كمتي صلاتنا زبلو زيكونا أزيون اشتن قوداتيهم بأور اقنا إيران بوتا دراوي ساينساوي كتباون عبيت الترقاق السلام بوشتاوي عقمتاتيهم እዚ ማለት ከም በሐድሽ ንምስራሕ ይኹን ንምጽጋን ኣብ ሓጺር እዋን ብኢራናውያን ናብ ዝበረኸ ደረጃ ከም ዝዓቢ ከረጋግጸልኩም ጸላኢት ብዝብልዋ ኣሜሪካ ወይ ድማ ጽዮናዊ ብዝብልዋ እስራኤል ህዝቢ ኢራን ከም ዘይተንበርክኽ ኣብ ልዕሊ ጸላእቱ ዓወት ብምሕፋዝ ኢራን ኣብ ዞባ ማእኸላይ ምብራቕ ዝዓበየት ሓይሊ ኮይና ምውጻእ ዝጠቐሱ ዓሊ ኾምኒ ኣብ ኒኩለራዊ ማእኸላቶም ዝተጋነነ ጉድኣት ከም ዘይበጽሕን ኣብ ቀረባ እዋን ናብ ዝድለ ደረጃ ከም ዝበጽሕ ይገልጹ ብፕሬዝዳንት ترامب زقرب تصاوي السلام أقدم استقبلت إسرائيل أب وشتي 12 معلتات لعلي 3 بليون كسارة كم زبط أحن أب تاريخ تزخف مخانو بمتكاس أب لعلي النيكولاراون والتهدراون مسارة لمعات إيران زبط حتى كسارة وتسيتها مخانو بمرققات من معبال النيكولاراوي أطوار إيران نعمتات إن دحرت كوجتات كم زجبرت تجلد نزربا منفساوي مراحي إيران بمقوام أب لعلي النيكولاراوي وتنات إيران زبط حعنوت نعسرت حموش عمتات مشتراو ክትትል ክግበረሉ ዝጸንሐን ውጽኢታዊ ስርሒት ከም ዝተፈጸመን ዝገለጸ ኣዋሃሃዲ ሰራዊት ኣሜሪካ ጀነራል ዳን ኬይን ብትእዛዝ ፕሬዝዳንት ትራምፕ 12 ሰርሰርቲ ቁምቡላታት ብምጥቃም መማዕበሊ ኒኩለር ፎርዶ ከም ዝዓነወ አረጋጊጾም All 6 weapons at each vent at Fordo went exactly where they were intended to go. ኣብ ጣብያ ኒኩለር ፎርዶ ዝነበረና ስርሒት መሰረተ ልምዓት ኒኩለር ውህድ ዩራኒየምን ማእኸል ምርምርን ንምዕናዊ ብምዃን ድማ ኣብታ ጣብያ ጥራሕ 6 ዒላሞም ዝተነጸሩ ቦምቡታት ተኩስኖም ሕድሕድ ቁሙላ ውጽኢታውን ተፈልዩ ዝተዋሃቦ ቦታን ኣናጻጺራ ብምዕራፍ ማእኸል ጣብያ ኒኩለር ከዓኑ ተገይረሎም እቲ ስርሒት ንምምዕባል ኒኩለር ኢራን ንዓመታት ንድሕሪ ዝምለስ ምዃኑ እውን ኣረጋጊጽና ኢና
سرحت فوردو نمعوات بخلت استبهال أيروبلانات أبطقمي كمزو علن قدم حزي زي تتوكسو قنبلاتات أبطقمي كمزو علون زتقاسو اتوم وتهدرو حلافي أمريكان محازوتان أب مأخلاي مبراء ترقاقي إن مترح زخل عاوت كمز تمزقبة علاو مكباروم CNN تبصيبوم بإجزاونت دوز بلا تخص إيران إسرائيل سعيبو بوغان إسرائيل يخون بوغان إيران زوت وزلو مجلتي عاوت تنهاجرات نزبت حنكسارة نمشفان كخون كمزخل زتقاسو تنتنت تزوبام عدما تخص دوم مبال كي حد أرزلو ومسقاتي قلتم نمسرح تخص دوم مبال إيران إسرائيل سعيبو بريزيدنت أمريكا دونالد ترامب أب أخيبا أبال هاجرات قال كيدان سمين ترغيبهم عاوت زأوجن تخونم إيران بأتحبابارنت تشاينا أب استتصوع قبائي شانغاي مستافا كالي وتركم زفترة تقليتم إيران روسيان تشاينا زركبن عسرت هاجرات زحقفة ود متحجاز شانغاي هاجرات معراب نممكات بتشاينا كم ستأشياء زنقرلو حبرت خوينم نتخص دوم مبال إسرائيل إيران سعيبو قبائي معتاو نبزحات بوليتيكينياتات سقاز فترة خوينو مهلاو دما أجانس فرانس بريس يتأكس زخبركم تملكتنا زيناتاتنا حزونا قد اليوم كابزي بمغصاله صبصبات بيزنس زعلتينا نابخم كنا بصح دحر زحصر مسغاغري مسارحتنا فتو قبر حجلنا كقربي سناي صانحيت سلام طعنا باللي زخوركم تملكتنا نزعل زحرنا يوم زيناتات بيزنس حيز قريبه لخون مكتتالكم عديمه فلما بقلته ماشين زجمرو سفيت علبا ابز حز اوان وناني 5 مليون كابيتال كخون كم زخالو اب كتما عدغرات اب سرحتي غارمنت استوافر من اسي غليصوم اب كتما عدغرات العلي 209 اب مانيفاكتشرينج استوافر وغنات كم زلون سراحتهم من مسفحن متنقارن كتتل كم زغبرلهم بيت صحفه مانيفاكتشرينج كتما عدغرات تفليطو شويت مول العالم توسخ حيزاله بخلت شحن شوعتن عامة مرات بخلت ماشين سفيت علبا جميرو أبزح زئوان ونانا 5 مليون بر كابيتال كم زخنا أب كتما عدقرات بصراحة تيغارمنت استوافر من اسهيد السالين والدا يقلت حاو عم حاو يمهرني قاو نتمنى بتمتون تحاوس غدو كنا أستعان زميرا كلتا ماشين حاجة زميرا هذا على 3 ماشين أتحنيه عدل سراح استفطروا لهم مناسي بقدام بستفطروا لهم عدل مياون قطباون عقمهم كابي كم زخالي قلتهم كله عينتات إيد موياتات تتقامي تخوينا نيخو إيد مويات زماهير نيخو حيزان نيخو مالسين مويا يخون ولا بجنزوس دحني كاب دقة قولنا كمعال أو سوسن قلنا كمعال تبقي إذا حسنا أبس سراح زس حريفي ناي تقيمني من سيد السالين ينتشعنت مناسي بقام عدل سرح كم زفترة بمقلات سرحتو نمسفح مسرح بوتان فاينانسن وانا تقام كم زخون يردم مساعدة مهيرمون كاية مهيرمون سحسرة سحدة صغران تسانترات اللي على 15 زغران مسيون سرح ساعتني ناي مسرح وطننا فاينانس ترحيه أبكى تم عدقرات اللي على خلتهم 209 أم مانفاكتشرينج ستوافر وقنات كم زلو زقالتو كيلا كلاستر لمعات بروغرام بيت صحفة مانفاكتشرينج أيتا قويتو أم قبر سلاسي أب فاينانسن مسرح بوتان زلو تقام من مفتاح أم مسرح كم زركو بدما يردون مسرح المشاتن زبال بالسخاء لمتن أفتم زي تقاملو زي سرحو زبالو نعمل تا كلاستر شرات سب زي تقاملو زله بانصار موديل نتو بانصار تحزوز مص تكنولوجي نترئ كفتة استرخوا بوتا توسخ بوتا ويمسفح بوتا يفقدوا بحد غزا كن كله مفتاح مست مريت مصبال زلو صقم له كم زيام زبله ناسفحه تخيدو معاتسب كافت سدتون كناقفيو سرع عدلون كفطيو تعدبون كتلم قالو تخل عدل صفيح سلا زغونه فاينانس كالاتون نازي زمطن بممرح داليخا كدقف بمغوار مالت ولدون اس بزبله مالك عيو بزح زبله كابيتال تكنولوجي زحقف كالكعام تكنولوجي بمقرب بيلو كدقف اللو اب وردا چلا نسافاير حويسو كالوت كبرات معدنات زركبلو كباب كوانت هونه زمعبله بهل عقار بزي مهلاو اب طقما زافتي زرايو حصرتات كفتحو يغبا كبلو نبرتي وردا چلا ارديوم اب تخباب زنقساس متن هافتي بهل عقارن زي متاطنو مخانم بمغلاص حويت تግራይ ንምርግጋጽ መሰረተን ኣብ ትግራይ ኣብ ዝኾና ትካላት ፋይናንስ ባህሊ ምዕቋር ክህሉ ጻውዒት ቀሪቡ ምስጦፋ ጦሃብ ዝርዝር ሒዝዎ ኣሎ
كما ورد أجلان سفاير حويسو أن بركة زبالو كبرات معدنات ولا كوان تخونا بسنكي تحوت الطاقمان بهل عقارن أب مغيار من نبابرز خبابي زدلو تيتنا مزقبة خمزي كونا نبرتي از خبابي يردوم ذهفتنا تعقار أي ماتنا نات هفت ترخو مزحته لما عن تشعرش نحرخيو تشعرش اليوم نأتي وايز حدر ما تزنور ما هفتي ولل نوزح حش درجة نخيل صح بس استفاد عنك فهات اللي حدا انتايو تناي فاينانشال عقمي أوزي نحرس حوارات بزحت أنا هاري كون حدا ناي أخلطوني أو يرنس بزحت راحت نيرو تناي بهلا هاي بزحي أخلط أي مع البلنس أنيحو تمن سيك عقولي دليو هفتي الله ويو كاب تحط مناورنا نابزل على النجم كم يتقاقموس تحت الرأي جنزابين يروي ياو معدنات اللو بنت معدنات دماني يتمن السيد مع أفتي أقوى كأقور زح يكون النور حجين كاب بانك ثاث زمسن كاب ولدنا ساعات هذا وينو زمسن ياو سبنا معارنا مقمات يحسبن سرحن يزلو عبدي خبابي متن انقطعت هافتن بهل عقارن ترح عقب مخانو كما تزغبو اوتيت بتزدلنا تمزغب ايكونن زبالو دما اوبريشنال دايركتور عقارن رحنفانا علمايو صحي يوم اوزي بزحيو غنزاز انقصاص كاين دنت غنزاز انقصاص بزحتو اب اندامستا عند حال ነገር طفقرشي زلزل طفقرشي ግን ካቀዩ ትመነሳይውን كل شعب الوقت يولكال تانيش تقرش عقيرካ لا يكون مرة واحد لو قطعت خلال العدلات نقدر نفترض طبعا احنا علامات قرش طرح مكازي خونس تمرتي نزوزلنا عقار بهل خدمهر سلازي زلنا هفتي بغبو نمتقام بهل عقارنا بمعباي كاب تطباينتين سدتن رحقنا صباحنا روح كنغبري غبا يبلو نبرتي وردا چلام زي وردا زي بزح قرش اندهلو ነገር ግን ሳን ያጣአማ ናይ ማናጅመንት ሲስተም ናይ ፍልጣ በመሃብ ደረጃ ዝተሓተ ይነሩ ካብ ሕድ ጀሚሩ ግን እዚ ደረጃ እዚ ተቃሪፉ ናብ ስደትን ናብ ባሕርን ዝተርፈሉ መንእሰይ ክህሉ የብልናን እየ ዝብል ብዕቋር ኣቢልና ካብ ትሕት መናብሮ ናብ ዝለዓለ ሃፍቲ ክንሰጋገር ንኽእል ኢና ብፍላይ ከዓ ደቂ ኣንስትዮ ጸጋታት ከባቢና ብዝግባ አለሊና ብምጥቃም ማእኸለን ኣብ ትግራይ ብዝገበረ ትካላት ፋይናንስ ብምዕቋር ቁጠባዊ ዳግመ ሕዌት ትግራይ ክነቀላጥፍ ይግባእ ዝበሉ ድማ ኦፕሬሽናል ዳይሬክተር ዕቋርን ልቕሕን ፋና ኣለማዮ ፀሐየ እዮም ስለዚህ ናይ ቁጠባ ባህልና ብጣዕሚ ጽቡቕ እዩ ኮይኑ ግን ምስቲ ዘሎ ናይ ቅርሺ ዝንቀሳቐሰሉ ተተዓቋቁራና እውን ንመርፀሉ ቦታ ዘይምፍላጥ ኣብቲ ናይ ኢኮኖሚ ረብሓታትና ብዙሕ ኣይተረጋገፀ وناتو تعاورن خالي بوتا خوني خليت حتى لو خالي بوتا اي نال حكسس قرال كان كل نجار كان يتكلات سلازي تግራይ ዝንቀሳቀስ ቅርሺ ኣብ ትግራይ ዘሎ ናይ ማሕበራት ይኹን ናይ ማይክሮ ፋይናንስ ተካላት ከዓብቆር ተዝግበር ተዳግመ ሕወት ናይ ትግራይ ኣቀራ ግዜ ክረጋገጽ ክልና ርግን ዝኸበርኩም ተመልከትና ሕዚ ድማ ኩነታት ሸርፎ ወጻኢ ተኸታቲልና ክንምለስ ዕለታዊ ዜናታት ቢዝነስ እዚኦም ነይሮም ንምክትታልኩም ኣዚና ነመስግን ሓዚና በመሳርሕቲ ተሃልቶ ክፍለኹም ነሰኩም ሰላም ጸብጻባት ቢዝነስ ተኸታቲልና ተመልስና ዝኸበርኩም ተመልከትና ዕለታዊ ዜናታትና ንምዛም ዝቀሪና ጸብጻባት ስፖርት ዝዕለት እዩ ጸብጻባት ስፖርት ውሽጢ ዓድን ወፃን ድማ ብዮሐንስ ሸበር ክቀርብ እዩ ሕዚ እውን ጻንሒትኩም ምሳና ምስ ቴሌቪዥን ትግራይ ይኹን
سلام دحن دوعلكم زيناتات سبورت تلفزيون تግራይ ز ساعت حزلكم قريبه سناي مكتال اب تግራይ كياداب زلو شامبيونا بشكلتا ኢትዮጵያ ሳተፍ ዘሎ ገያሽ ተቀዳደምቲ ልምዲ ከቆስሞ ከም ዝሐገዘም ገሊጾም ጽጋብ ዘፈሩ ኣብ ከተማ መቐለ ካይዳብ ዘሎ ሻምፒዮና ብሽክሌታ ኢትዮጵያ 2017 ዓመተ ምህረት ይሳተፋ ካብ ዘለዋ ጋንታታት ካብ ክልል ኦሮሚያ ዝመጸት ጋንታ ሸገር ሲቲ ሓንቲ ኮይና በረከት መኮንንን አበበ ሙላታን አባላት እታ ጋንታ እዮም እቲ ውድድር ኣብ ትግራይ ምክያዱ ዝበለጸ ዓቕሞም ክሪዩን በቀጻልነት ልምዲ በመውሰድ ጠንኪሮም ክሰርሑ ከም ዝሕግዞም ይገልጹ እኛ እዚህ በመሆኑ በጣም ደስተኛ ነን ምክንያቱም እቲ ውድድር ኣብዘ በመኻኑ ንሕና ሕጉሳት ኢና ምክንያቱ ልምዲ ንውሳድ ዝሕግዘና ስለ ዝኾነ ዝወሰድናዮ ልምዲ ናብ ተግባር በመቕየር ንቐጻሊ ዝበለጽና ኮይና ክንቀርብ ኢና ሻለ ሆነን ለመገኘት እኛ ዝግጅት እናደርጋለን እዚህ በመሆኑ በርግጥ ለሰራ ሰው ውጤት ያለበት ቦታ ነው ኣብዚ ምክያዱ እቲ ቦታ ስለዘይ ለመድናዮ ፈታኒ ኮይንናዮ ብዙሕ አፈላላይ ስለዘይ ብልና ግን ሰሪሕና ጽቡቕ ውጤት ክነምጽና እንሰለን ብንሰራ ግን እናመጣዋለን ነጥቡ ማለት ሰዓቱ ኣብዚ ውድድር እንትሳተፍ ንፈለማ ጊዜ ምዃኑ ዝገለጸ ንጋንታ ቶቶ ድሬ ዝወዳደር ሓየሎም ታደሰ ኣብ ትግራይ ብሉጽ ምንቅስቓስን ዓብዪ ልምድን ጠንካራ ጋንታታት ብሽክሌታ ሰብ ልምድን ተወዳደርትን ብምህላው ካብዚ ልምዲ ብምውሳድ ንቐጻሊ ዝሐሸ ውፅኢት ምምዝጋብ ቀንዲ ሸትኡ ምዃኑ ይገልጽ ውድድር ሓሪፍ ኣብ ኢትዮጵያ ኣብ መቐለ ምዃኑ ከዓ ደስ በሃሊ ምክንያቱም ንኩሉ ተፃዋታይ ደስ በሃሊ ሓሪፍ ብኣንተ ፀበኽዎ ተመችኝ ደስ በሃሊ ያው ምስ ዓበይቲ ተጻዋት ምጽዋትና ደስ ይልናይ ካብ ማውንቴን ሃይም ብድያው ነው ያው ሓሪፍ ውጤት ክንምጽ ኢለና ዓመታ ብደንብ ሰሪሕና ኣብ ሓሪፍ ውጤት ክንረክብ ይሆን ለዓመታ ተርእና ትኾና ኣብ ትግራይ ምድላው ንተሳተፍቲ ጋንታታትን ክልላትን ጠንኪረን ክሰርሓን ነቲ ስፖርት ትኩረት ብምሃብ መናእሰይ ናብቲ ዓውደ ስፖርት ንክኣትዉ ዝሕግዝ እዩ ዝበለ ድማ ኣሰልጣኒ ጋንታ ቶቶ ድሬ ምስግና ገብርየ እዩ ጽቡቕ ዕድል ነቲ ብሽክሌታ ዝፈጥር እዩ ኣብዚ ምክያዱ ብዙሕ ነገራት ኣለዎ ጥቕሚ ስለዚህ ያው ሓደ ክልል ክግበር ከሎ ኢኮኖሚ ጥራሕ ኢኮኖሚ ክልካዕ ዘሎ ኢኮኖሚ ጥራሕ ዝልካዕ ሰብተሊ ገይጋይ ግን እቲ መንእሰይ በቲ ሕብረተሰብ ዝርኢ ንዖም ርኢ ዝለዓል ብዙሕ ነገር መንእሰይ ስለ ትረክብ ብዙሕ ቆልዑት ስለ ሪኦም ብሽክሌታ ለከ ከምዚ ኢሎም ዝለዓል ቆልዑት ስለ ዝርከቡ ብጣዕሚ ጽቡቕ እዩ ሓደ ክልል ከምዚታት ዓይነት ክወስድ ከሎ ትክክለኛ እዩ ዝብል እምነት እዩ ዘለኒ እቲ ሻምፒዮና ዕለተ ቀዳም ብኤሊት ደቂ ኣንስትዮን ብጁኒየር ደቂ ተባዕትዮን ዕለተ ሰንበት ድማ ብጁኒየር ደቂ ኣንስትዮን ኤሊት ደቂ ተባዕትዮን ውድድር ብምግባር መፈጸምታ ክረክብ እዩ ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ዓመተ ውድድር 2017 ጋንታት ትግራይ ኣመና ዝተፈተናሉ ዓመተ ውድድር ነይሩ ያሬድ ገብረ እግዚአብሔር እቲ ዝዓበየ ሊግ ዝሃገር ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ዓመታዊ 16 ጋንታት ብምሓዝ ዝካየድ ሊግ ኮይኑ ክዛዘም ከሎ ድማ ሰለስተ ታሕቶት ናብ ላዕለዋይ ሊግ ይወርዳ ብተመሳሳሊ ካብ ላዕለዋይ ሊግ እውን ዝበለጻ ሰለስተ ዲባሞ ግጥማቱ ይቕጽል ናይ ሎሚ ዓመት ውድድራት ግን ብሰንኪ ኩናት ካብ ውድድራት ርሒቐን ዝነበራ ጋንታታት ኩዕሶ እግሪ ትግራይ ተመሊሰን ክሳተፋ ድሕሪ ምውሳኑ ቁጽረን ናብ 19 በፂሑ ጅማሮ እቲ ሊግ ኮነ ኣብ ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ንምስታፍ ምድላዋተን ዝጀመራ ጋንታት ትግራይ ድማ ከም ብሓድሽ ሙሉእ ቅርጽ ሒዘን ንምእታው ናብ ፌርማ ተጻወትን ኣሰልጠንትን ዝወፈራ ኮይነን መቐለ 70 እንደርታ ንዳንኤል ፀሃየ ስሑል ሽረ ንጌታቸው ዳዊት ወልዋል ዩኒቨርሲቲ ዓዲግራት ድማ ንኣሸናፊ በቀለ ኣሰልጠንትን ገይረን ቆጸራ ድሕሪ ምቁጻር ኣሰልጠንቲ ናብ ወፍሪ ፌርማ ተጻወትን ፈሰስ ገንዘብን ኮነ እቲ ዝግበር ዝነበረ ፌርማን ኣካይዳን ጋንታት ትግራይ ኣብ ደገ ትኩረት ዝገበረ ንውሽጣዊ ጸጋታት ዘገለለን ልዕሊ ዓቐን ገንዘብ ወጻኢ ዝተገብረሉን ብምንባሩ ብዙሓት ኣሰልጠንቲ ነባራት ተጻወትን ሞያን ኣካይዳ ጋንታትና ልክ ኣይኮነን ዝብል ርእቶን ቅሬታን ምስማዕ ጀሚሮም እዮም ይኹን ዳእምበር ዝሓሰብኡ ካብ ምግባር ዓዲ ዘይወዓላ ጋንታት ኩዕሶ እግሪ ትግራይ ክሳብ 500,000 ዝኽፈሎም ተጻወቲ ምፍራመን ቀጸላ ድሕሪ ጅማሮ ሊግ ወልቂጤ ከተማ ብምስንባታ ቁጽሪ ጋንታት ፕሪሚየር ሊግ ናብ 18 ወሪዱ ምትዕርራይ መርሃ ግብርን ጸወታን ተገይሩሉ ተጀመረሞ ወልዋል ዩኒቨርሲቲ ዓዲግራት ተኸታታሊ ስዕረት ክሳብ ቀዳማይ ዙር ቀጸለም በዝውን ምስንባታ አሰልጣኒ ኣሸናፊ በቀለ ሰዓበም ስሑል ሽረ ኣብ ፈላሙት ግጥማት ሊግ ተስፋ ወሃብ ምንቅስቓስ ኣርያ እኳ ተነበረ ማዕረ ውጽኢት ዝበዝሖም ምድርባይ ነጥብታት ስለ ዝረኣየት ኣብቲ ዝነበረቶ ኣይቀጸለትን መቐለ 70 እንደርታ ድማ ኣብ ጥቃ ያሬድ ብርሃን ተደጊፋ ሓደ ግዜ ዓወት ሓደ ግዜ ነጥብ ምድርባይ እናበለት እቲ ሊግ
ተፋረቐም ድሕሪ ካልኣይ ዙር ብኣሰልጣኒ ጸጋይ ኪዳነ ማርያም ተመሪሓ ውድድራታት ጀመረት ወልዋሎ ብዙሕ ዘርኣየቶ ለውጢ ብዘይ ምንባሩ ምውራዳ ርጉጽ እናኾነ መጸም ስሑል ሽረ እውን ብተመሳሳሊ ዘርኣየቶ ድኹም ምንቅስቓስ ኣብ ሓደጋ ኣተወት ወልዋሎ ዩኒቨርሲቲ ዓዲግራት ንኻልኣይ ግዜ ኣሰልጣኒ ኣሰናቢታ ብምክትል ዝነበረ ኣታኽልቲ በረኸ ክትምራሕ ድሕሪ ምውሳና ነዊሕ ኣይጸንሐትን ካብ ፕሪምየር ሊግ ኢትዮጵያ ምውራዳ ርጉጽ ኮነም ይኹን ዳ እምበር ኣብ መወዳእታ በቶም ተጋሩ ተጻወቲ ዘርኣየቶ ሓቦን ጽቡቕ ምንቅስቓስን ንርእቶ እቶም ንማልያ ዝጻወቱ ተጋሩ ሓዙ ዝብሉ ዝነበሩ ሰሞያ ዝድግፍ ተርእዮ ነይሩ ስሑል ሽረ እውን ቀጺሉ ካብቲ ሊግ ዝወረደት ኮይና መቐለ 70 እንደርታ ክሳብ መወዳእታ ሰሙን ተጸበየት ኣሰልጣኒ ዳንኤል ጻህየ ኣሰናቢታ ካብ ወልዋሎ ዝተፈላለየ ኣሰልጣኒ ጸጋይ ኪዳነ ማርያም ዝቆጸረት መቐለ 70 እንደርታ እውን ካብ ዘሎ ሓደጋ ንምምላጥ ሰለይ እኳ ተበለት ካብ ዝሰገአቶ ኣይወጸትን ምስ ፌርማ ተጻወትን ጥሕሰት ፋይናንሳዊ ሕግን ተታሒዙ ክሲ ኣለና ስለዚ ኣይወረድናን ኣብ ከይዲ እዩ ዘሎ ዝብል ርእቶ ኣካያዲ ስራሕ መቐለ 70 እንደርታ እዩ እቲ ሊግ ዝውስኖ ገና ኣብ ትጽቢት ዘሎ ኮይኑ ጋንታት ትግራይ ካብ ዝፈርሑ ከይወጻ ምስ ኣዳማ ኮይነን ካብቲ ሊግ ተሰናቢተን ፕሪምየር ሊግ ኢትዮጵያ ገና ዝተርፉ ውሳነታት ኣብ ሕጊ ዝረኣዩ ጉዳያትን ሒዙ ተዛዚሙ ጋንታት ኩዕሶ እግሪ ትግራይ ድማ ንተጋሩ ተጻወቲ ይኹን ደገፍተን ከቢድ ቃንዛ ኮይነን ቀጺለን ዜናታት ስፖርት ኣብ ዝፈጺምና ኣለና ሰላም ዝኸበርኩም ተመልከትና ዕለታዊ ዜናታትና ኣብዚ ዛዚምና ስለትምክታልኩም ክብረት ያበልና በብዘለኹም ሰናይ ግዜ